ڇو ڀلا؟ اڄ گاڏي ڪاهي روزيء تي نه ويندين ڇا ڀلا؟ دل ئي ڪانه ٿي چوي ڪاڏي وڃڻ تي. ڪرن جي وڃڻ کان پوء ڄڻ گهر جي رونق ئي ختم ٿي وئي آهي. ان ڳالهه کي نه پچار گلاب. اندر جو هڪ حصو ته خالي ٿي پيو آهي. پر ڇا ڪجي؟ شريعت جو به ته مان رکڻو آهي نه. نه ته پنهنجو هيانء ڪڍي ٻئي جي هٿ تي رکڻ ائين سولو ٿورئي آ. ها. آهي ته اهو به پنهنجو گهر. پر زينب ڪرن اکين اڳيان ناهي نه ته هانء کي سوڙهو ٿو سمجهان. مان به دل کي آٿت ڏئي مرڪندي ٿي وتان ته ابرار وٽ ڪرن خوشيون ماڻيندي. گلاب پنهنجائپ جو احساس اندر جي اداسي کي ختم ٿو ڪري. نه ته ڪرن جي غير موجودگيء ۾ منهنجو اندر جيء جهوري ٿو وجهي. زينب، پٽ ته اسان کي الله ڏنو ڪونه، اها هن جي مرضي هئي. پر مان اها ڳالهه يقين سان چوان ٿو ته ڌيئون پٽن کان وڌيڪ پياريون هونديون آهن. ها گلاب، صحيح ٿو چئين. واقعي ڌيئر ڏاڍيون پياريون هونديون آهن. اچي امان، بابا چانهه پيئو ته توهان جي اکين جو اوجاڳو ختم ٿئي. ڇا ڳالهه آهي بابا، توهان مايوس پيا لڳو. بس پٽ، تنهنجي ڀيڻ جي غير موجودگي اسان کي مايوس ڪري ڇڏيو آهي. بابا، ڪرن پنهنجي گهر، پنهنجي ور سان خوش هوندي ۽ هتي توهان پنهنجي چهرن تي مايوسيء جا چاپڙ چاڙهي ڇڏيا آهن. ارم، ڇا توکي ڪرن ياد ڪونه ٿي اچي جو تون اسان کان ٿي پڇين؟ امان، ان ۾ ياد جي ڪهڙي ڳالهه آهي؟ ڪرن کي ته هڪ ڏينهن پنهنجي گهر وڃڻو هو. پوء ان کي ياد ڪري ڇا جي لاء پنهنجي پاڻ کي پريشان ڪيون؟ بس ڪڏهن ڪڏهن هو مون کي دڙڪا ڏيندي هئي. هاڻي ڪير ڏيندو مون کي دڙڪا امان؟ ٿوري ٿوري ڳالهه تي مون سان جهيڙو ڪندي هئي. مان جڏهن روئندي هيس ته مون کي پرچائيندي هئي. هاڻي ڪير پرچائيندو مون کي امان؟ بابا هاڻي مون سان راند ڪير کيڏندو؟ نه پٽ ارم، مان تنهنجو بابا توسان راند رهندس، مان کيڏندس توسان، تون دل نه لاء، اسان ٻئي گڏ کيڏنداسين بابا، مان پنهنجي پٽ سان کيڏندس. ڊراما سيريل سلسلا محبتن جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.